وقعت اتفاقية مع مياه جمعية، هي ان منهم عيادة الطب النووي الليلي كثيرة، وهذا مصلحة مهمة الجمعية. كل عام 13000 حاله جديدة سنويا تسجل في الجزائر. لازم نديروا الكشف المبكر بال mammographie في حوالي 40 سنة. L'échographie ثاني مليحة، mais surtout عند les jeunes parce que الكبد تاعهم كاين كثافة كبيرة في التيب، donc ما يبانش مليح في la mammographie كي تكون une lésion في le. Donc قد ما نكشفوا سرطان الثدي في البداية قد ما راح تكون النتيجة ايجابية، à peu près حتى 90% نتاع نسبه الشفايه على 50، والكلفه راح تكون خفيفة للدوله، les caisses de sécurité sociale والمجتمع والعائلة خصوصا، parce que اذا اكتشفناه في مرحلة متقدمة راهي الوفاة للمراة اللي هي ام. بسم الله الرحمن الرحيم، امين عام جمعية يد بيضاء المساعدة على السرطان بولاية الجزائر. في اطار فعاليات شهر اكتوبر لكشف المبكر عن سرطان الثدي، قامت جمعية البيضاء بالتنسيق مع عيادة نايله، وهذا من اجل التوعية اولا، من اجل التوعية والكشف المبكر لسرطان، كما برمجت الجمعية.